دیگه عزیزا، امشو گفتم که باش سیمام نیه، ما تانای تانا ده خانه یم. گفتم باش که قنجغه شیم یک درد دل کنم، قد شمو بگیم که ما چرا مشکل درم، چرا مشکل درم. دیگه شمو قد از ما بگین که امی مشکل ده کجایه. ما یا قدر دیق شدم بلده خانواده خو، قدر دیقم منظورم. صبر، صبر. او دختر، سلام. خوبی جان، تو چره؟ اینه جناب محترمم تشریف آورد اینجی. دیگه خودگون شم خبر درین، اونو قنجغه شم قصه کدم. فهمی مو قد دوستای خو چیز گفتم؟ انشالله. مفهمی چیز گفتم؟ گفتم سلام عزیزای دل، شاوی همگی شم بخیر. آرزو منم که خوش باشین، خوشحال باشین، دلای شم خوش باشه، از ما واری افسرده و غمگین نباشین. چرا؟ دوستای عزیز، نمفهمم دمی روزا ما یک رقم دیقم، یک رقم هیچ نه برو خوشم میه، نه خانه خوشم میه، نه سنتر یا کورس که مروم خوشم میه. فقط یک کورس که مروم ده زور ما مروم. مثلا یک رقم نه ده زمیم نه ده آسمو، گفته سلحشور که یعنی قس کسته از زمی فاصله درم. دیگه نمفهم مشکل ده کجایه. آرزو منم که شمو ای مشکل را ندیشته شین، خوشحال باشین، دلای شم خوش باشه، بخندین همیشه، خنده را فراموش نکنین. دیگه عزیزا، امشو گفتم که باش سیمام نیه، ما تانای تانا ده خانه یم. گفتم باش که قنجغه شیم یک درد دل کنم، قد شمو بگیم که ما چرا مشکل درم، چرا ما این میتر رقم دیقم. دوستان، نمفهم برو مثلا ایسو سو هیچ کجا نمورم. ده سیما زنگ زدم، میگم ده کجایی؟ میگه ما او سنتر رفته، ده سنتر هم داد. از بعد گفته که ما مورم خیاطی پشت کالاها. ما گفت بیا بریم. ما گفتم به خدا یک رقم احساسم صفر. این امروز که سنتر رفتم انزو چیز، هیچ درس یاد نگرفتم. دوستان، نمفهم چیز مشکل درم. دیگه شمو قد از ما بگین که امی مشکل ده کجایه. ما یا قدر دیق شدم بلده خانواده خو، قدر دیقم منظورم، یا که نه در کل کسته بچم کی آمد، یا که نه دوستا، باش تو برم دروازه سیل کنم، یا که نه ما گو مشکل دیگه درم. به نظرم سیمایه، چون که او این رقم زنگ می‌زنه. امیدوارم که انزو چیز یگان کس دیگه نباشه. صبر، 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 صبر. او دختر، سلام. خوبی جان، تو چره؟ اینه جناب محترمم تشریف آورد دیگه. سلام، چطوری؟ ای ولاگه، صبر، به خدا ولاگه. سیل کو دوستای از بروم ده، خسته نباشی. جور باشی. خوبی؟ از راستی یا نه از بقاس؟ از راستی، از بقاس پس خیلی دیگه. ما تو خدمت شوخی موری. مفهمی؟ اولا می ویدیو نداشتی نه؟ آره. دویم میه که ده خانه آدم که تانا میشه دیق میشه نه؟ تو لازم دیق شدی؟ تو ده خانه که هستی نه، مثلا قنجغه تو شوخی نم یا گو گپ موگیم یا مثلا حداقل انزو ده بیخ مست، یعنی آدم احساس تنهایی ننه. تو که برو موری از بعد ما حس نم ده خانه هیچ کس نی، یک رقم منده شدی؟ منده شدم به خاطر که تاس خوردم سر بله کوچه، تیز تیز آمادم. چرا؟ ناوقت شده؟ ناوقت شده. خو قص ناوقت هم نشده، تو قدر ترسوی. او ما تاس می‌خورم. ساعت 9 بجه. خب بیا بری خانه. بری خانه. خانه بری. سلام. خب دوستا، جناب محترمم تشریف آورد اینجی. دیگه خودگون شم خبر درین، اونو قنجغه شم قصه کدم. فهمی مو قد دوستای خو چیز گفتم؟ انشالله. مفهمی چیز گفتم؟ گفتم که ما قدر یک رقم دیق شدم، یا استرس درم زیاد یا که چیز خیلی آوردی؟ اما از خیاطی آوردی مرا؟ خب بیش خیره، تو منده شدی. خیر، هم یک سلام کنیم. خب یک سلام کن بلده دوستا. سلام عزیزا. مایک در مایه. بچم صدایت مایه یا نمایه؟ مایک هردوش در مایه. سلام عزیزا، وقت همگی شم بخیر. امیدواریم که جور، صحتمند، سر حال باشید. خوش آمدید در امروز نه ویدیو نزمو، نه امشو نه ویدیو نزمو. دیگه آرزو کسی که تو به بلغه سورپرایز نه بیخی درگه درمون تاس خوردم که کمره مخفی سر نرفتم چی. با خدا تاس خوردم که گوشه سر ندیست نیست که اگه خیلی نباشه، ولی پورتاو نکنی چون خیلی تاس مخورم از این چیزای خطرناک. دیگه عزیزا، دیگه آمادم که آرزو جان دیگه زدن درگاه میت کامره شده دیش چه آماده ما کنی سر کردم که گوی چیز نباشه، ترکید ولی پورتاو نکنه، تاس مخورم. دیگه یالی دیگه خبر ندارم قد شمو چیز گفته نگفته. قد ازی دوستا مفهمی درد دل کدم، گفتم نمفهم ما د امی روزا مشکل پیدا کدم، نمفهم مار چیز کده. با این که خیلی روحیتاً خود خوره شاد می‌گیرم، خود خوره میگم ما خیلی شادم، ولی ملک مهاجرت دیقی دره، آدم دیق میشه نه. یک رقم شدم که امروز در کورس هم یک دانه درس یاد نگرفتم. آره، در کل عزیزا امو رقم است دیگه، آدم خیلی دیق میره. این ملک است کمک دیقاور است. ما امو سالی که مثلاً پارسال که مو از افغانستان آمدی، حالی یک سال و پوره چی شده؟ چند ماه شده؟ 2 ماه شده که مو امینجه. ما که آمدم خوارم دیگه گفت که تو امیزینجی که رفتی در کویته دیق میشی. ما گفتم دیق نمیشم. ما فکر کردم شاید مثل چیز وری باشه، جاغوری یا کابل اونجا وری باشه. گفت دیق میشی. گفت اینی خط، اینی نشان، اگه تو دیق نشتی. اما گفتم نمیشم. یالی که سیل نم توری ازو راست بده. اینجا واقعیت خیلی آدم دیق میره، خیلی دیق میره بیش از حد. دیگه افسردگی خیلی زیاده. ما خود جانم خیلی سردرد میشم، اوقه سردرد میشم. هر روز هر روز مگم گولی ریلایف مخورم بخاطر سردردی، اگه نخورم شاید مغزم از فکر نم که از مغز خود دو ترق میشم از او خاطر دیگه. اره، افسردگی آدم رو می‌گیره. یک مو آرزوی دیگه کس نیست ده اینجی دیگه که مثلاً آدم در خانه که استم یک لحظه نقل نی، یک لحظه نان مخری یا گوشت دیگه مخری یا میشی ما کوگن می کتاو منه دیگه، یا موری پالوی دوستای خو. خانواده جای خو دره، دوستا جای خو دره، نه؟ هر کس جای خو دره دیگه. امیدوارم که شما مثل از مو آرزو ری قدر دیق پریشان نباشید، خوش باشید، زندگی شم امو از دل شم پیش بره. اره، همیشه خوشحال باشین عزیزا. باشت که بخی امی بیچاره از برومده، ما ایر سرپای استاد کدم، خود مام درو دیستیم خو مورا سر سلفی ده دیستیم. باشت کمی کامره سیت کنم که امی جناب عالی چیز خیلی آورده، کمی چیزایی که آورده قد شما شریک کنی. چطور؟ ما سر مقدار گرنگ، ما می‌خوایم که سر خو لوت کنم مقدار گرم. سه بر دیگه. خب دوستای عزیز، گفتم که از اوک ده موم سر پای استاد میشی دیگه. یک سر دیست از مام خو رفتی، بیچاره از برم داد من داشت دک وسایل زیاد آورده دیگه، نمفهم منی خلطا چیز خیلی خیلی آورده دیگه. از او خاطر گفتم امور بلده بیننده هام نشان بدیم. تو قصد داشتی خیلی برنامه بگیری، گپ زده. ما قصد ازی داشتم که یک لحظه قنجقه دوستا گپ بزنم و همچنان می‌خواستم بگیم که زنگ بزنم در خانه قد آبه خو ازیا قصه کنم، باز بلده دوستا یک ویدیو بگیرم. قصه کی؟ یعنی درد دل کنم دیگه قنجقه دوست. نه، او ایت نشد تا ما استارت کدم، از بعد تو مادی دیگه، ما آمدم درگه ر واز کدم، تو مادی. نمیشه زنگ دی؟ باز مسیج کردم پیش از اینکه استارت کنم برنامه رو، مسیج کردم ولی وا آفلاین بود. ولی می‌خواستم زنگ بزنم، انا چیز گپ بزنم، چون که دیق شدم و ای که گفتم باش استارت کنم برنامه رو، قنجقه دوستا یک سلام جور پرسانی کنم. از بعد تو آمدی دیگه. چی خوبه که خیره، از اینکه ما در دوستا در خانواده زنگ بزنم، قد از نا تو را بگم اینال کمی روخ شنم و ینم. ما مطمئنم که ما وینم، چون ما خیلی دلم که گرفته میشه مجبور 100% ویه کنم یک دفعه. خو از خاطر امی چیزایی که تو آورده میار نشان بدی. چیز خیلی آورده؟ ای کسته کالاهای از یک دانه آقای از مای دوستا که از یک کشور آلمانه. خب. او گفته، اما یال ما خبر ندارم که او اجازه میده که ما اون خو آماده چیز شده، ارسال شده که ما د زور یک نی. خب. دیگه خود خبر داره، ولی خبر ندارم که او اجازه میده نمیده که از کالاهای بعضی دوستا از مو خود خبر ده اجازه نمیده نه. همو تو می‌گیری جور نمود بلدش رین دیگه. دیگه خیر دوستا، بازم می‌گیری ما قد از آقای گپ می‌زنم دیگه. خیر، او آقای رو مو نامش نمی‌گیری که مثلا نی از فلانیه که او بگه شاید بلدی از ما مشکل ساز شونه. یک دانه از بیننده های از مو، یک دانه از عزیزای از مو که اعتماد کده بلده از مو پیسه را یک ده گفته که شمو بلده از ما کالا کنین، مو بلدش کالا گرفته دوستا. از خاطر کالاهایش را نشان میدی بلده شم. شما می‌تونین از این مدلا که خوش کردین بلده از مو زنگ بزنین، مسیج کنین یا هر رقم که خودگان شم خوش داشتین، باز مو بلده شما می‌تونی کالا بگیری ارسال کنیم مو سیما دیگه. از او خاطر او مشکل نیه، نشان بدی خیره. شیرین پاکت شه که جور شده دیگه، آوردم که پاکت کنم. خب. آره، اش قدر اینیا شوال طرف کنی، قدر کرس مرس نکنه پیش اول ویدیو گوشای شما دی لازم محکم از بلش دو دسته بگیریم دیگه. دوستا، دیگه عزیزای از مو زیاد کالا گفته و بعضیایش ده خیاطی منده، ده دو سه دانه خیاطی تنوگه که هم انشالله باز ویدیو بلدش میلی. این رقم ای آقای از مو کسته فکر کنم یک کمک سین شی بالا دیگه، مادر دو سه دنه بچه یه. خو، سنگین پوش. کالای سنگین پوش خواسته که مو بلدیش جور کده. اینیش که آرزو. خوب دوستای عزیز، بسیار دیزاینای مقبول و خیلی سبک. تیکه چیز خیلی. اینی رختا نو آمده که رختایش را که امون دفعه مو رفت از بازار بخی پیدا گرفت، اینجا نبود. البته ساتن گلدار استه، ای همزو گلای چوچه چوچه داره. ای هم یخن چیه دوستا، چقدر لوکس یخن، ای همزو چیه؟ خمکش. خمکش یا قبطمار دیگه که ایرم کوکش فکر کنم بله شاین کوک کده. آره. که خیلی میده آمده، خوب شی آمده. خو انشالله ای آقای از مو به خوشی بپشه دیگه. آقای جان بخشش باشه که مو یعنی چیز کده، ویدیو میگیری کالای تره. آره. دیگه ای شلوار شه دیگه، شلوار ساده یه. آره، شلوار شه. باز اینی کالایش هم استه، ایش هم ساتن استه. باز اون گفت خود تو از دل رختای خوب سنگین سنگین بیگرد، دست شی درد نکنه که سر از مو اعتماد کده و از سلیقه از مو موپشه. مون میره قدر پیر پیر نیه. باز اینیش هم، اینی یخنایش را کلا همچین گرفته، رختایش هم گرفته. دلدش آماده کده که صبا بخیر رایی کنی انشالله، ده خوشی، ده جان جوری، ده سلامتی. ای یخن چی هم خیلی لوکس دوستا، ایش کسته قبطمار نیه، ایش کسته گرافه که بله گراف کسته شیشه شنده. ایش هم خیلی قشنگه، به خوشی بپشه آقای جانی قند. ایش هم شلوارایش ساده یه دیگه که نیاز نیه که ما یار واز کنیم نشو بدیم، نه؟ آه دیگه، مقصد خیلی سبک سبکه یار که ده خانه بپشه. معمولا آدم ده خانه خیلی کالای ریلکس سبک خوشتره، نه؟ آره، فکر کنم اینیش از دختر شیه که یک دانه دختر هم داره دیگه، او اینی رقم رنگ گرفته. خوش کده بلده دختر خو. خو. آره. ایش هم یخن چی خمکشه که پای دامون چم مثلا منظور کم کات کاته گفتیم. ایش هم دان شلوار شی است دیگه. ایر هم خیاطا قدر خوب شی اوتونه، قدر خوب شی قد مونه، نه ما. آره. ده اور خم مثلا قد نمی‌تونم. ایش حریره، نه؟ آره، یا ایش هم حریرای که طقمه نمیشه. اون گفت بگر که طقمه نشنه. یا ایش ما خیلی کوشش کردم، بیخی ده بازار رفتم یار پیدا کردم، آوردم که ایش دان شلوار شی. خب. ایش هم تو بگر. خب، ایش هم که استه دوستا امزو حریرای درازه که یک زمان مو فرزانه زیاد از این کالاها موپشیدی، همیشه در جاغوری یعنی رقم کمرچین و یخن چی هم، ای هم گرافه، خیلی قشنگ. خیلی میده کوک کده، نه؟ آه، خیلی میده لوکس کوک کده. آفرین، خیلی میده کوک کده. آره دیگه. دیگه ایش هم حریر است دوستای عزیز. باز مو عکسایش را که باز کالا بلده عزیزای میگری، اول همی که کلگیش عکس ویدیو میگری رینی، از او طرف خوش نه و خوش مونه. نشانی نه، باز پس رینه مو گینیر بگید اندازه خو خوب سی رینه، باز از او پس مو میگری، از سر خو تیر ننی. ایش هم شلوار شه، ایش هم فقط یک کالایش گفت ما اینی یخن چی گفت یک گینی خصص از بین امزو که عکس ما از دکان گرفته دم، گفت یک گینیر بگر. ای استی نداشت، گفت می استی نداره، گفت خیره که نداره، مقصد گفت خوش منده دیگه، خوش منده من ما گرفته. ایش هم رختایشی حریر، کلا حریر، یک دو دنش ساتن بود. خب. دیگه اینی باز گفت چادرای گلدوزی، چادر امزو چیز خیلی میگه یاره؟ جارجیر. جارجیر یا جیفون. گفت یار بگرد ده گلدوزی بدی که اینی بلده امزو اشیلی دراز استه که ایره ای بنده خدا کسته یک کم خوشتره، امزو گردی گردون چی گوشایش معلوم نشنه. ای جارجیردا کس معمولا گوش موش آدم معلوم میشه گرد گردون مردم. آره. بس به او خاطر گفته این رقم دو قد ایش را خو اینی رقم اول دفعه ما جور کردیم رایی کدیم، باز این دفعه گفتیش که خیر جور کردیم این رقم رایی کو، باز نوش نشو بدی. باز امو قدیر ده منیش گفت تو باید قد کنی، اور ده گلدوز بگی این رقم سل کنی، یعنی نه، اینی دیگری دور شه که هم قدی ده ای دور بوشته باز. خو. باز اینی دور شه کسته روز دور شه. خو. آره، معمولا کسایی که دوست داشت کلان سال باشه یا کسایی دوست داشت که گیر گردن چی معلوم نشه، این رقمی دو قد. کسایی که ملا صفت گفتیم. از دو قد چی باز یار گلدوزی مونه دیگه. خب. به خوشی سر کنه انشالله، به محفلای شادی بپوشه. بلده رنگ جگری شی، اینیش هم رنگ گلخاری شی، بلده از کالای گلخاری شی هم آرس بسین چمور همه دیگه. اینی قدرش آماده شده رینی. باز تمام شی یک مدل. آره، اوش چیز سرمایی. سرمایی. ایش هم که بلده اینی زی کالایشه. ای کالایش هم یخن داره. خب دوستا، ایش هم یخن داره، ای تمام شی کسته حریره، با ساده جور کده، بله شی یخن شنده. فکر کنم ای خاله مثلا خیلی چیزا رو خوش داشته دیگه، نه معمولا از گفت ما هر رنگ کالا دروم، ولی ازی چیزای سنگین ندارم مثلا که ما برم بپوشم ده اگان جایا. خب. شال درم دیگه، گلنگار درم، جالی درم دیگه، هر خیل درم، اینزی چیز ندارم. ما گفت خیر، امزی هم کنه دیگه. خب. که شوق بین ده گفت فرزانه و آرزو. خب دیگه، اره دیگه دوستا، تشکر از اعتماد شم، تشکر از ای آقای که اعتماد کده بلده از مو، پول رایی کده و مو بلده شی خرید کده و انشالله که صبا بلده شی مو بری ارسال مونی. دیگه دوستا عزیز، شما در هر کجای از دنیا که هستین، می‌تونین بلده از مو تماس بگیرین، اروپا، آمریکا، استرالیا، دیگه. جز کل کشورها میشه گپ زدن آرزو، ببخشید، جز ایران، افغانستان که نمیشه، یعنی دو کشور دیگه. دم هر کشور هر چیز که بخواین پست میشه، جز یک طلا، نقره، آدم پست نمیشه، یعنی سه دانه پست نمیشه. کاش که آدم پست می‌شد، ما خود خو را پست کنیم. همزو میدان شهدا مارکت نگین که است، او یک پستخانه است، او خیلی هر چیز پست، مثلا یک روز تندور، یک روز جول، یک روز رفیده، دیگه یک روز سلم که یک چیز بکس. بکس، هر چیز دوستا پست میشه. یک روز ما میگیم قرخ. قرخ نمزو نیما دمو کسایی که کمرش درد نشد، سر تخت مخت خوار نه، در روی انزی قاف اتاق خوار نه، نمزو نیمات که شخ کمر درد، بخاطر کمر دردا. یک روز میگیم در اونجا رفتم پرسان کردم، گفتم که امی استرالیا نه، یک پست از استرالیا مسته، گفتم کیلو چند پست مونید، چه رقم؟ از اونجا گفتم که آدم پست نمیشه. او تب در من خندید که گفت تا حال آدم پست نکده. ما گفتم اگر انشالله خدای کش که یک روز بشنوم که آدم پست میشه، اولین دفعه ما خود پست نمیشه. ولی ما دراز شاید کارتنیم، ما منی دیگه خود کارتن سر میامیم. ما رو نمزو دیگه دور جان از من، نمزو تابوت که مردم ممره از این دور ده او دور انتقال میده. ما رو نمزو خواهش، مردم فقط مرده رو منیزو رایی. نه، شاید خب خدا. دمبوره رو دوستا اگو کشورها ارسال نه، مو جمع شدم. یک روز ما تیر زدیم که می تابوت، خدایا توبه، ای چی رقمه. از اون سال مو منیزو دمبوره رو می‌گیره پست نره اینه. آها، خب. آره. آره دیگه، امزی کارتنی یا امزو قابی دمبوره کمک آدم شاید بلندتر باشه دیگه، نه؟ از اون مثلا امو رقم بازینی رقم تو سرش بریک، این تا پایش هم ده بارتوش ده پورا دمبوره منی موزو جگه میشه. دو دانه پشت چیز بود. ما پرسان گفتم ممو چیز خلک شما می رقم مونی؟ گفت او مو دمبوره رو می‌گیری پست مونی دیگه. خب، آدم زنده جان اور خو پست کنه، او خو یک عالم دیر منی کارتن مونه. در فیلم، امی یک دانه فیلم که امی منجی استودیو میشت که آچول جلیل رو بردد که پست کنه. حالا اگر انشالله خدا کمک کنه، یک امکانات بایه، یکی آدم پست میشه، اول آرزو ما پست نم اینم شما. سیل کنی ممره دادن را یا زنده. نه، این خو مطمئنم بازی ده اون یک جای پای جور کنه که این دفعه ما از پشت پست شده بای. خب، به هر صورت دوستای عزیز، تشکر، تشکر از معلومات تو که قرار اول مار پست کنی، اول یک کاری کنی، خیر پست ننی خود خوره، پست ننی خود خوره، خب چون که پست کنی نو چیز امکان داره آدم انزو چیز دادن را مشکلات پیش بایه و این امکان نیه که ما چی انسان پست چنه دیگه. موشه آدم اسپانسر کنه از هر طریق دیگه. در کشور دیگه اگه بخوای چیز بری، مثلا از طریق تحصیل، اره دیگه اینی تر چیزا. ولی چون پست خیلی آسان بوده، به خاطر گفت شاید آدم هم پست چنه. به هر صورت تشکر دوستا. دیگه واقعا چی دعا کنین که امی مشکلات های همه حل شنه انشالله از مو بنیای شی دیگه، چون که امی دلگیری ها و امی دیقی های دوری از فامیل که استه در کل تاثیرات خو سر آدم دیره. از او خاطر دیگه انشالله که مشکلات ها حل شنه و دوری و دیقی هم خلاص شنه، یک روز بتونیم همه ما خوشحال باشیم در هر جایی که باشیم. کسایی که منتظره دیگه از انتظاری بر شونه، کارایش جور شونه. زیادتر کسا که در کویته مطمئنم که کسی را که می‌پرسون کنیم میگه کارای تو شور نخورده، کارای تو شور نخورده. ای کاش یک روز شونه کلگی. پورا اره گپ دادن تو از 100 فیصد 95 فیصد چی دوستا تمام کسته کیس داره جز از من. ما به خدا دروغ نمی‌زنم که ما کیس ندارم، در هیچ کدام کشور کیس ندارم، اصلا دروغ مروغ یاد ندارم. این آرزو معلومه که ما کیس ندارم. این باز میگه اگان کس پرسان نکه، یگو جای مری میگه خو کیسایشم جور نشده، سن استرالیا مرین. ما میگیم سن استرالیا کاش که نام از من قنجقه پنسیل نوشتم که تا حال از من نام اونجا قد پنسیل نوشته نشده. تا او قد پنسل میشه، تا قد قلم میشه، تا او د کامپیوتر مرسه، تا باز او د ورق مرسه، او شاید ما او زمان پیر شونم. خو انشالله یک روز نام از تو قد قلم نوشته شنه، قد توش، مارکر. مارکر زود پاک میشه. خو دیگه دوستا، خیر، شوخی بود دیگه. کمک مو گفتی قد شمو قصه کنی. البته که مو شمو ره اوش ننی، شمو کلگی شمو آرزو ره اوش منین همیشه دیگه، کلگی ره اوش نی، تانا مو آرزو ره هم نه، تمام کسایی که یوتیوبر او ره اوش منید، فامیلای شی اوش منید دیگه. مو شمو ره اوش ننی، خیر، مو دیگه شمو ره خیلی خوش دری، شمو مطمئنم که مو ره خوش درین دیگه. که دیگه عزیزا یک گپ دیگه بلده شمو بگیم که هر کس که د کوټه مایه، امزی بیننده های خوب از مو، د پای چینل از هر ویدیو از مو کسته شماره واتساپ استه، شماره افغانستانه ولی واتساپ شی 24 ساعت فعاله. شمو د امزو زنگ بزنید، باز آدرس بگیرید، بایید تا خانه از مو، مو از شمو بسیار قدردانی مونی دیگه. همیشه که آرزو ره هم د برو اوش مونه، ما ره هم که اوش مونه، از عزیزایی که از او کشورا مایه، باز جور پرسانی اینه، موگه که شمو مو ره آدرس خانه خو بدین یا شماره خو بدین، مو خانه شمو بلد نی دیگه. یا که مایه بیخی پس موره د اونجی نه، باز زنگ بزنه که مو آمادی، اره شمو ره از دور اوش کدی، اما مو آدرس خانه شمو بلد نبودی. عزیزای دل، همی رقم نفرا چند دانه شده که زنگ زده د شماره نگین گفته. شمو می‌تونید د خانه از مو چی رقم بایید که شماره نگین ره بگیرید یا زنگ بزنید یا وایس مسیج بدید، باز مو انشالله که قد شمو در تماس میشی، گپ می‌زنی. اون روز در میدان شهدا مثلا کورس ما رفتم خیلی با عجله، باز همیتو د تیر شدو بودم، یک دانه آقای قنجقه دختر خو از بند دست کولم کش کد، گفت ای تو سیما نی؟ ما گفتم استم. از اونجی گفت که شاید همی ویدیو ره اوش کنه آقای دیگه. از اونجی گفت که ای خانه شمو د کجایه؟ ما خانه شمو، یک از علاقمندای شمو، همیشه ویدیو شمو ره مو جی سیل مونی. که ما گفتم دیگه تشکری کدم از شی، گفتم خانه از مو اینجا، گفتم بین بوری هر قدر گفتم، گفت نه تو آل کورس. ما گفتم خیر ما نمارم، بین بوری. گفت نه. باز یک رقم عجله بود، ما ناوقت شد. از اونجا نه او شماره از مر گرفت، ما نه ازو ره گرفتم. آلی از گیریم گم شد. وی، خیر، اما آقای اگر امی ویدیو ره سیل مونه، د امزو شماره نگین زنگ بزنین، مو تماس شمو ره 100% جواب میدی و می‌تونین د خانه از مو، د کلبه فقیرانه از مو بایین. خیلی خوش آمدین دیگه. واقعا که مو آرزوی تک تک دیدن شمو ره دره که شمو بایین از نزدیک مو شمو ره ملاقات کنی دیگه. رحمان خاله. دیگه عزیزا، تشکر از که همیشه مو ره حمایت منین، تشکر از که همیشه نظر میدین، لایک و کامنت ویدیو از یاد شمو نره دیگه. 100% د کامنت بگین که ما چرا د ای روزا افسرده یم، افسردگی از ما از چیز خاطره، از دیقی از فامیله یا نه زیاد منتظریه دیگه، نمفهم، بسیار انت ذهنی مغشوشه. به هر صورت تشکر، کلگی شمو ره خوش درم، کلگی شمو ره دوست درم. خوشحال باشین تا ویدیوهای بعد. خدافظ. گفتنی نداشتی؟ نه، ما گفتنی نداشتم. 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 خدافظ عزیزای.